السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسمدنا وحبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو ترى الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق على الله غير الحق وكنتم أن آياته تستكبرون وقال النبي صلى الله عليه وسلم قد نهيتكم عن زيارة القبور فزورها فإنها تذكيرا اللهم صل على روح محمد في محمد في الأرواح وعلى جسد محمد في الأجسام وعلى قبر محمد في القبور وعلى قلب محمد في القلوب موت کو يغافل غافل اختتام زندگی موت کو يغافل غافل اختتام زندگی در حقیقت موت تيري ابتدائے زندگی صار حقيقة موت تيري ابتداء زندغي يا ہم مسافر غیر اوہی آخر ٹھکانا کوئی آگے روانا ہے کوئی پیچھے روانا মুসাফির রায়া আমসদিদারদ মুসাফির আমস কুজা বাসদ ওতন রায় মারদ চুগুল বুলদল কপস বাষদ চমন রায় মারদ মহান আল্লাহ হুসুবাহান দরবারে লাখো কোটি শুক্রিয়া আদায় করি যে মহান আল্লাহ হুসুবাহন এই ফেতনার জমানায় ফেতনা থেকে ফারেক করে সুস্থ রেখে আল্লাহর ঘর মসজিদে আল্লাহর হুকুম আদায়ের জন্য আসার তৌফিক দান করেছে এই জন্য সবাই কালিমাত সকাল আদায় করে আলহামদুলিল্লাহ সংক্ষিপ্ত খোদবার পর কোরআনে হাকিম থেকে একখানা আয়াত রসুল আকরাম সাল্লাহ সাল্লামের অগণিত লক্ষ কোটি হাদিস থেকে ছোট্ট একখানা হাদিসের বাক্য আপনাদের সামনে পেশ করেছি جدي موهان الله سبحانه وتعالى توفيق دان كارن حدث القرآن الألو الله سبحانه وتعالى فو بطرق كنامير مدة أرشاد ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باصت أيديهم ولو ترى إذ الظالمون في غمرات الموت